السلام علیکم ورحمت الله وبرکاتو. قدرمنو لیدونکو، دا زموږ ستاسو افغان ماشوم چې څه کوي. السلام علیکم. ستړی مه شي. نوم دې څه دی؟ نازنین. پښتو وایي که پارسي؟ فارسی میگی؟ نازنین نامت است؟ چطور است قند و لک؟ این چی است بچیم؟ این چی است؟ این چی است؟ کچالو. کچالو؟ وای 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 وای. خو این دانه چند است؟ دانه 5 روپا. او این کٹیش؟ ای 5 ای 10. خو روز چند پا سودا میکنی؟ انو چند پا سودا کردی؟ توی را سفید کو چه رقم سفید میکنی؟ سفید کو. خو نازنین بچین چرا مکتب نمیری؟ ها بچیم پدر چی کار میکنه بچیم؟ پدرم مرده است. پدرت مونده؟ برادرت؟ دو برادرم شهید شده است. دو برادرت شهید شده؟ او خودت الو سودا میکنی؟ همزولت که میره مکتب در دل تو چی میگرده؟ دلم میگرده که من برم. تو هم بری؟ چرا نمیری بچیم؟ نمیرم. چرا نمیری؟ نمیرم یوسف. الو سودا میکنی؟ اگر سودا نکنی باز؟ سودا نکنم در خانه باشم. در خانه چیزی نیست؟ الله. قدرمنو دوستانو، دا بیچاره الوګان خرڅوي او د دې د کور سرپرست زما په نظر همدغه ماشومه ده. دغه چپلقې او د کالي او د غربت د دې همزولې د دې صنفیانې د دې دوستان ټول مکتب ته روان دي او د دې بیچارهګانو ګوره دا جنکیانې مکتب ته روانې دي او دا بیچاره الوګان خرڅوي. خو د ده هم مکتب ته زړه کېږي. خو دا د غربت څپېړې وهلې ده. دا خپل کور ته نفقه پیدا کوي. ای چی است بچیم؟ صافی. صافی؟ سری دستا پاک میکنی؟ خو اوی نمک است. تمہارا این خو علی چند شد؟ چند شد بچیم؟ 5 روپا. خو سرزی نمک پرت علی کمه ما بخورم. خو نازنین بچیم، من برادرت هستم. خو بر تو سودا میگیرم؟ من نمیگیرم. الله تعالی برت میگیره. خو من یک برادر تو هستم، مرا وسیله گشتانده. صحیح است؟ بری که بریم بیا خانه شما. ایره جمع کو. قدرمن دوستانو، یو دانه الو تینه ما وخوړه، ډېر خوند پکې دی ماشاءالله. خو دا بیچاره د دې خوړ بغل کې ناسته ده. د دې جنکیانې چې ګوري ټول مکتبونو ته روان دي، خو د دې پلرونه شته. دا چې یتیمه ده، د دې پلار نشته، دا راځي دلته الوګان خرڅوي. بیا نازنین بچیم بیا د موټر بیشی ما میرم خانه شما. اوس ایرم وردار بچیم بیگی بیا. خانه کدام جست؟ پیش. دا کدام قسمت است خانه؟ هی بغل رفتی ماجد پیش ماجد است. خب نازنین بچیم چند پا کار کردی؟ 6 روپا. سرزی خانه خرچ میشه؟ میشه که ما تو باران باشه صداشو میبرم. چه خرچ غریبه خود. کلی که مکتب بیرم ما سرپرست خانه میگم. تو الو سودا میکنی؟ خب قدرمن دوستانو، دا بیچاره الوګان خرڅوي. کدامه کې خانه است؟ اینی. بیا که بریم. مادرم دخترت دیدم در بغل سرک ششته بود که چالو سودا میکرد. ایرا مکتب رایی کو. بچه مکتب خورایی میکنم. من چی رایی کنم مکتب؟ بچه چطور کنم؟ ندارم، پیسه نیست، چیزی نیست. ایرا که مکتب رایی کنم من چی بخورم؟ چطور کنم؟ از مجبوری رایی میکنم بهش که برو کچالو سودا کو بیاره خکک بم. بچه نیست، چیزی نیست. یک دیوانه است. یک دیوانه دارم و نمی دیوانه روز تا بیگاه گم میشه خوفتن میآید. هیچ غمش به خانه نیست، به چیزی نیست. چی کنم؟ چاره ندارم بچه. این رقم روزم از دیگه. مادرم تو خب بیوستی که شوار زنده بود، زندگی چه رقم بود؟ زندگیم خوب بود بچه. خوب بود. حال زندگی چه حال رقم؟ زندگیم خراب است دیگه نه بچه. این بینی رقم است، این کچالو مفروشه، این زندگیم بینی حالات است. بچه این رقمی است. این کچالو سودا میکنه. چی کنم؟ این زندگی بینی حال رسید دیگه. بچه چی کنم؟ چی چاره دارم بچه؟ ای خدایا چی کنم بچه؟
چه کنم یعنی کرای خانه میطلبه این همی همسایه هم میگه بده میگم من ندارم من که با من کی کار کنه که بیاره از این چی جور میشه چه کنم بچه قدرمنو دوستانو زما مور په ژړا ژړا باندې خپل چه فریاد کنم وکړ بچه خپل هغه ژړا او فریاد مادرم چرا گیران داری چه کنم گریان میکنم بچه که خود چی روز بود چی روز در سر ما آمد بچه چه کنم خو مادرم اشکیت پاکو گیران نکو این زندگی سرما و شما خداوند میاره این یک امتحان است باید تسلیم شویم برای الله تعالی ای ببینی بچه مادرم این سودا را گرفتم دفعتا از این مارا دختر ترایی نکو امزوله زیره که دیدم مکتب میرفت سردی بسیار خفه شدم خیلی ببینیم چه زور باشی برای دیواله ما دوستای ما کلگی دعا کرده باش آمین، همشیره آمین. ما است که مادر آمین، ما بچه. مسافر هستیم آمین. کلگی برادرها باشی. کلگی را دعا کرده باش آمین. بچه زنده باشی بچه جور باشی بچه خدای پاک یک قدر بده تا که جمع کنه نتانی بچه که ما غریبا مسکینا شما کمک کده خداوند تعالی کتیتان خوبی کنه بچه که ما فقیرا کده که ما صغیر با صغیره کیم کدی بچه تشکر مادرم بس زنده دعا کرده باشی باش بچه دعایتان میکنم بچه جور باشی بچه قدرمنو دوستانو دعوت دی وخت پرونه چی خو وخت کنم درته بچه؟ غواړم د الله په امان بیننده عزیز ای بیچاره بود د خانه زی آمدیم